Yoda sasari dudmane warnahani jod sata karzi ke wari maragishi machi barjam dashtage o mara drustin baluchani yajja kutab من نزا کلچرل کے ایونٹ ہیں کہ ادا تو ہوتی دو دورا بیدا گو ہوتی زبان ہوتی میوزک ہوتی شاعراں یاد کنے اسی ارزش جا خاص کر کے اما مخلوقی کے ڈائسپورا نشتہ اسی سکی مزنی ارزش تھی اور چونا ہاوشن کے سیاسی جیڑا آو خیر بلوچے غلامیہ بندوقین و گون انتی بلے سیاسی جیڑا ہاں گوں بازیں وحدہ بازیں جاگہ ہاں مردم باہر بانک کتگاں او من سرپد کے کلچرل و دود ربیدگی ایوڑے مراگش دارگ اما واحدیں یکیں بندی کے سجہیں بلوچاں نزدکاری تو سجہیں بلوچاں یجا کان تو ہر روچیں زندے ہوتی یجاگا نندگے ایرہ یک موہیداں اور خاص کر ڈائسپورا تو کا کہ کلچرل و دود ربیدگی کے مراگشاں آہنی یک اہم ترین کیا مصر پدبان کے یہ ارزش تھے اشیں کے تئی آوکیں پدریچ کے تئی آس کر کے نوکیں پدریچ ہیں آہاں نی واسطہ آہن بلوچانی قصہ بلوچے مزاحمت بلوچے دودمان بلوچے شاعری ہوتی آرٹ ہوتی میوزک سیلیبریٹ کرنے گے یک موقعی او آہن ای حال دن کہ بلوچ اتکا انگو ڈننا کہ در ملک نندو کی اچھی سبب بات کئی یاداشت تانی نو کنگ منی خیال اچھے درستان اہم ترین او تاکہ ہوتی او منی خیال چے ایدگی چیزاں درستان چے عبید ای وقت یک مزاحمت یک جلوہ ناک ترین ڈولیں رنگیں کے دو درہ بیدگی روچو مراگش دارگ بھی